We are gathered here to celebrate the Chinese New Year, which falls on mid of February, and to renew our cherished friendship. In Chinese lunar calendar, the coming year of 2026 is the year of horse. And in our traditional culture, the horse symbolizes freedom, passion, and boundless vitality. The year of horse symbolizes, signify flourishing energy, an indomitable spirit, high moral, and of course, brilliant success. So as we usher in this auspicious year, I wish you all a year of taking the lead and achieving immediate success in all your endeavors. Over the past year, we are heartened to see that the ironclad friendship between China and Pakistan has become even more refined and resilient, reaching new heights. Practical cooperation has made steady progress. These achievements are testament to the strategic guidance of our leaders, the concerted efforts of our two peoples, and the consistent attention and support from our friends from the media. Your extensive reporting of China-Pakistan friendship stories have built a spirit of mutual understanding and affinity between our two peoples. You serve as a mirror, reflecting the robust development of our bilateral relations. Through your lenses, we have witnessed how high-level exchanges continue to consolidate our strategic mutual trust, how mutual support safeguards our respective core interests, how practical cooperation, interaction, how practical cooperation drive our common development, and how close interaction deepens the ironclad friendship between our two countries. Furthermore, you have been active communicator of Chinese modernization, enthusiastically introducing China's achievement in new infrastructure, AI, semiconductors, and agriculture to Pakistani people. By speaking highly of these achievements, you have played a vital role in enhancing mutual recognition and exploring new avenue for practical cooperation in all these fields. You have actively participated in visits to China and acting as envoys for bilateral friendship. You have contributed to the vital chapter of our people-to-people and cultural exchanges. We have always believed that amity between the people holds the key to sound state-to-state relations, and that seeing is believing. Guided by these philosophies, we have organized visits to China for media representatives from our consulate district, both Sindh province and Balochistan province, for consecutive years, striving to create more opportunities for media friends to experience China firsthand. During these trips, you have visited government departments, agencies, universities, think tanks, and enterprises, and even venturing deep into the fields and villages. You have witnessed the vibrant vitality of China's development, experienced the profound heritage of Chinese culture, and felt the sincerity of the Chinese people's friendship towards Pakistani people. We are deeply heartened to see that this experience have strengthened your resolve to be practitioner and promoter of China-Pakistan friendship. Your efforts has made significant contribution to our mutually beneficial cooperation and the mutual affinity between our two peoples. Dear friends, the year of 2025 was the concluding year of China's 14th Five-Year Plan, and it was an extraordinary journey for China's economic development. Despite daunting challenges, including the global economic slowdown, the surge of unilateralism and protectionism, and the severe disruptions to the international economic and trade order, China's economy achieved a steady progress under the strong leadership of the Communist Party of China. It's really an honor for me to be here, and I sincerely thank our host, our brother, for this kind invitation, His Excellency Mr. Yang, the Consul General of China. Honorable friends, distinguished guests, ladies and gentlemen, assalamu alaikum and a good evening. I've been called upon the stage to share my experience and thought of my recent visit to China. But before I begin, I want to give a small introduction, a short introduction about myself and my organization. My name is Owais Iqbal Baloch and I'm from Pasni District, Gwadar. Gwadar is for me not only my hometown, but an important part of my identity. I'm currently serving as a head of Wash News Television, which is Pakistan's first satellite television channel that focus on Balochistan. Having 18 years of experience in covering stories and news on peoples whose deprivedness, politics, business, development, and most importantly, their culture in Balochi and Urdu language. I've been to China three times before, and every visit was amazing. I was deeply impressed by their hospitality whenever I visit there. During my last travel to China, I had an opportunity to explore their culture, their governance system, and particularly their people. Just last year in July, I visited once again. This journey was interesting as it allowed me to explore even more. It was a short 4-day trip with a group of journalists whom I had the honor to head. My first destination was Beijing, where I met my respectable friend, Mr. Chu, who is currently the president of China Economic Net as well as Daily China. And one thing I like to mention that Wash News has been collaborating with CEN for the last 9 years. Our partnership is based on mutual understanding and trust. I've also had the privilege of hosting CEN officials in Gwadar and in Karachi as well. During these 4 days of travel, we visited historical landmarks as well as high-tech centers. But I had a great experience about their innovation. In Beijing, our first visit was a smart logistic hub project, providing cold chain logistic facilities for food storage and preservation. This storage facility was built by China State Construction Company. And this is the same company that built Islamabad Airport and some other project like Peshawar Karachi Highway and Karachi Garbage Facility. An agricultural state, we lack such type of preservations and storage facilities. I just talk about only the province Balochistan, which is the southwestern part of Pakistan, and Balochistan is always called a basket of fruits. And there are all kind of grapes, you name them, apples, and particularly the dates. And I was just researching and going through my last weekend that more than 200,000 of dates are produced in just four section or three section of Balochistan. And majority of that date got rotten because of zero preservation and zero storage. And these are the two kind of dates. One is the table fruit and other is used for the industrial purpose. And I wish that our government should also take such initiative to build such smart logistic facilities around Pakistan and to preserve such important fruit and food that got rotten after some time. Another location, which was the agriculture side, it was really amazing. They had developed very smart ways. These Chinese people are great. They are very smart. They've developed all the smart ways of agriculture with high-tech modules for farming in a very controlled environment. And I did ask my colleague that, "What do you mean by a controlled environment?" They said, "No matter if it rains, if the wind is blowing too fast, we'll manage it." And the best part, when we were roaming, our colleagues, when we all were roaming, all the graduates, the students, young people are busy in their research and practical things. Graduate involved in all kind of experience and research activities, not only in livestock, not only in cultivation, but fish farming as well. The next stop was very interesting. And I love that part when I go to China, that one day they take us to an high-tech module, an high-tech place, the other day they take us to an cultural activity. So our next stop was the Palace Museum. They call it the Forbidden City. I asked them why it is forbidden. They told me that this place was once only for the royal families, for the elite, not for general public. But what I witnessed, that this forbidden city has truly changed into an unforbidden city and is open for everyone. People of all ages, elderly citizens, young people, school children, I can see them dressed in their traditional attire, just like the kings and the queens, as they experience their heritage. In that moment, every citizen of China feels like a royal. Our third visit was to the beautiful city of Hangzhou, a place renowned for its rich history, scenic beauty, technology hub, and they call it an AI town. And the best part is when they call it, this is an AI town, you can see it, you can feel that. Hangzhou is not merely a city, it is full of development and a vibrant metropolis. with rich tradition and massive development both coexist. And this part was amazing. Again, one day they took to our high-tech facilities, and the other day they took us to the traditional activities. It is a home for major technology industry. Most notably, we all know the name Alibaba. And during my visit to its headquarters, I witnessed the remarkable work they have accomplished, and their continued innovation in technology and business sector is exceeding day by day. What inspired me the most is not only China's massive state-of-the-art transformation, but the way it has preserved its long history and tradition. This inspires me a lot. On one hand, I saw people working together with dedication and collective effort. And on the other hand, I saw they celebrate and enjoy their life in their traditional style, like a grand family. This deeply resonates me, as I too belong to an ancient civilization and carry the heritage of my ancestors with great pride. My last destination was really eye-catching. A newly transformed city of Shanghai, once a small fishing town just like Gwadar or Pasni. Today, it stands as a real mega city, one of the world's most important and busiest commercial port. It was always a great learning and experience whenever I visit China. I really extend my sincere thanks to those who accompanied us and especially to the people of China, who show us great respect, warm hospitality, and a true friendly atmosphere. I express my heartfelt gratitude to all of them with the coming new year. Your Excellency, I wish you, your team, your family, your nation a very happy new year and wish that whatever you said, as you were mentioning the horse symbol, and this will also bring good fortune for us as well. Thank you once again, ladies and gentlemen. مڑاہدار چاروکاں، چونکہ ما چائنیز قونصلیٹ ءَ موجود ایں کراچی ءَ، تو اے وھدا قونصل جنرل کہ استیں یانگ یوڈونگ مئے گوما ہمراہداری کنگا ایں، تو آئی ءَ مروچی انوائٹ کتا، چائنی نیو ایئر میڈیا ریسپشن کہ استیں آئی ءِ نام ءَ چائنیز اسپرنگ، تو آئی ءَ ہم گیشیں گپ تران کنیں۔ السلام علیکم۔ Okay. How are you? Fine, fine. Sir, my first question is that you are celebrating New Year. Yeah. So, my question related to Balochistan. So, what China bring for Balochistan 2026? So, and when we celebrate the New Year, and it's time of and to express, and it's time to plan for and successful New Year. So, and I talked in my presentation today, and that year of 2026 is the 75th anniversary of China-Pakistan friendship. And during the past 75 years, and Balochistan has been and fully integrated into the development of China-Pakistan cooperations, especially during the past decade. Following the construction of the CPEC, we have built and many projects in Gwadar and in some other part of Balochistan. And we wish that Balochistan people can benefit from this. And with the high quality development of CPEC, I mean the 2.0 version of the CPEC construction, and we will focus on industry, agriculture, mining, and other sectors. Balochistan is a province rich for its mineral and resources. And it's also have a lot good potential for its agriculture. So we hope that we can strengthen cooperation in agriculture, in mining sectors, and to build more and more and facilities and to bring more and benefit to the local people. Yeah, the first phase is completed of CPEC and new second phase started. So my question is that in second phase, what kind of benefits Balochistan get, especially Gwadar? Yeah, yeah. For the Gwadar, and we have, for the past decade, we have built quite a few facilities there, the port, the new airport, and the free zone, and we hope that more business will be attracted to Gwadar, to the free zone. And more business will be and start up in that area. And during the past few years, the Chinese side also provide them small and beautiful project in Balochistan. We provide the solar panel system, we provide the food package, scholarship, and we also managed to invite delegations from Balochistan to visit China and to seek new and cooperation opportunities. So we hope that in the new year, in the coming year, and we can build more close links with Sir, people of Gwadar has a reservation. We don't have basic facilities like drinking water, electricity, and there is a lot of problem, load shedding problem. So China working is in these issues. Yes, and so we and hope that with the concerted efforts from the two sides, and we can and bring more facilities to Gwadar. And it's for the comprehensive development of Gwadar, it needs more infrastructure, like the electricity, like the water, and like some other infrastructures. We hope that we can and work together with Pakistan authorities and to bring those and facilities and to Gwadar and to have more people involved in CPEC, and the local people can get a real benefit from the construction of the CPEC. Thank you so much. Thank you so much. مڑادار چاروکاں، چونکہ ایکسلنسی مئے گوما گپ تران کنگا، آئی گوشگ ہمیش کہ گوادر ءَ کہ استیں بیسک فیسلٹیز آنی حوالہ ما کار کنگا ایں، او سی پیک ءِ نوکیں فیز ءَ بازیں ڈیولپمنٹ بلوچستان ءِ واستہ بی۔ مڑادار چاروکاں، چونکہ ما گپ تران کنگا ایں، مروچی ادا موجود ایں چائنیز قونصل جنرل قونصلیٹ ءَ، او چائنیز قونصل جنرل کہ استیں، آ ایکسلنسی مئے گوما گپ تران کنگا، آئی گوشگ ہمیش کہ سیکنڈ فیز سی پیک ءِ شروع بی، ادا گوادر ءَ بازیں ریزرویشن استاں عام مھلوک ءِ، بنیادی سہولیات نہ بوگ ءِ حوالہ تو آئی ءِ سرا ہم ما کار کنگا ایں، تو سی پیک فیز 2 ءَ بلوچستان ءَ ہوار سی پیک ءِ محور گوادر کہ استیں بازیں ڈیولپمنٹ اسٹارٹ با۔ تو گپ تران دیما بریں، احمد اقبال بلوچ صاحب مئے گوما ہمراہداری کنگا ایں، وژنری گروپ ءِ چیئرمین ایں۔ گوستگیں روچ ہم گوادر ءَ شتا، اودا یک کانفرنس بوتا، آئی ہم آئی ءَ بہر زرتا، آئی ہمیشہ گپ تران۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، وش آمدید۔ سر، آج موجود ہیں چائنیز قونصلیٹ میں، تو ایک بہت اچھا جو ہے ڈیبیٹ ہوا چائنیز نیو ایئرس کے حوالے سے جو پروگرام تھا، تو بنیادی طور پر ہم یہ دیکھ رہے ہیں کہ چائنا بہت زیادہ کام کر رہا ہے، اس کا بہت بڑا انویسٹمنٹ ہے، اس کا انویسٹمنٹ کا بیس بھی بلوچستان، خصوصاً گوادر ہے۔ تو بنیادی طور پر آپ اس کو کیسے دیکھتے ہیں؟ 2026، 2026 میں کیا ڈیولپمنٹ ہوگی، کیا ترقی ہوگی، چائنا کیا مزید انویسٹمنٹ کرے گا؟ دیکھیں، سب سے پہلی بات ہے کہ کسی بھی ڈیولپمنٹ کے لیے انفراسٹرکچر کی ضرورت ہوتی ہے، اور انفراسٹرکچر، اگر آپ خصوصاً گوادر کی بات کر رہے ہیں تو گوادر میں انفراسٹرکچر کافی حد تک مکمل ہو چکا ہے۔ ایئرپورٹ ہے، پورٹ ہے، ہاسپٹلز ہیں، روڈز ہیں اور اسکولز ہیں یا اس قسم کی اور ساری چیزیں جو انفراسٹرکچر کی مد میں آتی ہیں۔ بزنس سینٹر ہیں، export processing, free tax units وہاں پہ بننے جا رہے ہیں۔ وہ سارا علاقہ ڈیولپ ہو گیا ہے، شپس آ رہے ہیں، ٹرانزٹ شپس کا وہاں پہ کام ہو رہا ہے۔ تو جو انفراسٹرکچر کے حوالے سے جو طے ہوا تھا، جو باتیں کی گئی تھیں، وہ کافی حد تک جو ہے وہ مکمل ہوئی ہیں۔ اور لوگوں کی زندگی کو بہتر کرنے کے لیے سولر سے لے کے، مچھلی کے جال سے لے کے یا اور کسی طریقے کے گفٹس لوگوں کو دینے کی کوشش کی گئی تھی اور کی جا رہی ہے کہ لوگوں جو ہیں وہ اس ڈیولپمنٹ میں، اس ترقی کے عمل میں جو ہے وہ مل کے کام کریں۔ تو پچھلے دنوں، 2 دن پہلے گوادر میں ایک نیو کوسٹل سٹی آف گوادر کے نام سے ایک کانفرنس تھی، جس میں احسن اقبال صاحب آئے تھے اور بلوچستان اسمبلی کے تمام لوگ ادھر موجود تھے اور منسٹرز بھی موجود تھے ادھر، اور آرمی کے جو جنرل ہیں، ہمارے کور کمانڈر صاحب جو ہے، ان کی سپرویژن میں وہ سارا کانفرنس ہوا۔ تو لوگوں کے کئی خدشات تھے، کئی سوالات تھے، ان کے جوابات ان کو ملے کہ کس طریقے سے اس گوادر کو جو ہے ہم فاسٹ ٹریک کے اوپر ڈیولپ کر سکتے ہیں۔ تو پروپوزل میں یہ آیا کہ عمان چونکہ ایک نیٹو ایریا ہے گوادر کا، اور گوادر کے لوگ عمان میں رہتے ہیں اور عمان میں بے تحاشا بلوچ رہتے ہیں، اور عمان جو ہے وہ چائنا کو ویسے بھی چائنا سے بزنس کر رہا ہے، آئل کے حوالے سے کر رہا ہے، تو اس کو جو ہے گوادر کے ساتھ اٹیچ کیا جائے تاکہ ایک تو جو گیپ ہے لوگوں کا، وہ بالکل ختم ہو جائے گا، چونکہ وہاں پر بھی بلوچوں کی بہت بڑی آبادی ہے اور یہاں پر بھی بہت بڑی آبادی ہے، تو وہ ذرا آسانی سے چیزیں ڈیولپمنٹ کی طرف چلی جائے گی۔ تو کچھ پرابلمز ہیں، کچھ مشکلات ہیں، کچھ ہمارے پہ، چونکہ ہم I am F کے پروگرام کے اندر ہیں، ہم بہت ساری چیزیں فری ہینڈ پہ نہیں کر سکتے ہیں۔ اگر اس سے ہم نکلیں، I am F سے ہم نکلیں، تو پھر ہم سمجھتے ہیں کہ پھر یہ چیزیں زیادہ بہتر انداز میں ہو سکتی ہے۔ بہرحال، پاکستان کی جو جی ڈی پی ہے یا جو بھی انڈیکیٹرز ہیں، اس 3-4 سالوں کے اندر وہ بہتری کی طرف ہے۔ مطلب، ہم ایک ٹائم پہ ایسا تھا کہ لوگ کہتے تھے پاکستان ڈیفالٹ کر جائے گا، فوراً جو ہے وہ بلز ہم ادا نہیں کر سکیں گے۔ تو I am F کی ضرورت پڑی، دوبارہ اس سے مدد لی اور دوبارہ ہم اس ٹریک کو کور کرنے کی کوشش کر رہے ہیں۔ تو چائنیز جو ہیں، ان کی ڈیولپمنٹ دنیا مانتی ہے، اور اس وقت جس قسم سے گاڑیاں، جیسی گاڑیاں، چائنیز گاڑیاں آ رہی ہیں، اور لوگ کراچی ٹو اسلام آباد ٹو کراچی آئے چائنیز گاڑی کے اوپر، اور فرام کراچی ٹو گوادر گئے چائنیز گاڑی کے اوپر، واپس آئے تو کوئی پرابلم نہیں، کچھ بھی نہیں۔ فیول ایفیشنٹ تھے ساری گاڑیاں، جن جن لوگوں سے بات ہوئی ادھر۔ تو ایک تبدیلی کی طرف جو ہے چیز جا رہی ہے۔ جو گاڑی 4، 5، 6 کروڑ کی تھی، وہی فیسلٹی والی چیز 2 کروڑ کے اندر جو ہے وہ چائنا لے کے آیا ہے۔ تو لوگ جو ہے وہ اس کو یوز کر رہے ہیں، اور میں سمجھتا ہوں کہ یہ سارے ٹولز جب آنا شروع ہو جائیں گے لوگوں کے پاس، وہیکلز ہیں، کرینز ہیں، یا گاڑیاں ہیں، یا موبلائز کرنے کی جتنی مشینری ہے، وہ جب لوگوں کو سستی قیمت پہ ملے گی تو گروتھ آٹومیٹک ہو جائے گا، ورنہ اس پیسے کے، اس کام کے اوپر یہ پیسہ انویسٹ کرنے سے ایسا لگتا ہے کہ یہ پیسہ ہمارا ملک سے باہر جا رہا ہے۔ جی۔ تو سر، دوسری طرف ہم یہ دیکھ رہے ہیں، چونکہ آپ گوادر نے اس کانفرنس کا ذکر کیا، اس میں آپ بھی شریک تھے، ایک بہت اچھی ڈیولپمنٹ تھی، لیکن ایک جو ریزرویشن ہے، جو خدشات ہیں مقامی لوگوں کے، ایسا لگتا ہے کہ بیسک سہولیت نہیں ہے، وہ سمجھتے ہیں کہ ڈیولپمنٹ ہمارے لیے نہیں ہے۔ تو دوسری بات یہ ہے کہ جو بڑے جو فلیگ شپ پروجیکٹ ہیں، وہ پنجاب میں لگے ہیں، یہ بھی ایک تاثر ہے۔ تو سی پیک فیز 2 آ رہا ہے، تو اس کو آپ کیسے دیکھتے ہیں؟ یہ کیسا تھا؟ کیونکہ سی جی صاحب نے کہا کہ اس میں بہت ساری چیزیں بلوچستان، خاص طور پر گوادر کے لیے ہیں، بڑی تبدیلی کے باعث بنے گا۔ تو آپ کیا سمجھتے ہیں کہ مقامی لوگ کو ہیں، اس کو کس حد تک توجہ دینی چاہیے، ان کے خدشات سننی چاہیے؟ دیکھیں، یہ ایک ایونٹ آج ہو رہا ہے۔ آج میرے خیال سے 7 سے 8 بلوچ جرنلسٹ یہاں پہ موجود ہیں، بلکہ اس سے زیادہ ہیں، 10 کے قریب موجود ہیں، اور تمام لیڈنگ جرنلسٹ ہیں، اس وقت بھی موجود ہیں، جن کا تعلق بلوچستان کے طول و عرض سے ہے، اور وہ یہاں پہ موجود ہیں اور وہ اس ایونٹ کا حصہ ہیں۔ اور جو لوگ، جو جرنلسٹ چائنا گئے ہیں، ان میں بھی بلوچ موجود ہیں، ٹھیک ہے، وہ گئے ہیں، وٹنس کر کے آئے ہیں۔ اور اور جہاں تک آپ بات کر رہے ہیں کہ لوگوں کی گریونسز، لوگوں کی جو ہے وہ ضروریات یا اس طریقے سے، دیکھیں، دو باتیں ہیں۔ یہ جو ضروریات والا معاملہ ہے نا لوگوں کی، یہ گورنمنٹ آف بلوچستان اور پھر گورنمنٹ آف پاکستان کا کام ہے۔ یہ سی پیک کا کام نہیں ہے، یہ چائنا کا کام نہیں ہے، ٹھیک ہے۔ بلوچ عوام کی اگر آپ بات کریں، وہ بھکاری تو نہیں ہے کہ بھیک مانگتے پھریں۔ وہ اپنی گورنمنٹ سے بولیں، اپنی لوکل گورنمنٹ سے بولیں، کتنے فنڈ آئے ہیں، کس پہ خرچ ہو رہے ہیں، کہاں خرچ ہو رہے ہیں، کیا جو ہماری لوکل اسٹیبلشمنٹ ہے بلوچستان کی، اپنے گورنمنٹ کی، یا جو گورنمنٹ کے وزیر ہیں، سی ایم ہیں، ان کی پرفارمنس کیسی ہے، اس پہ سوال کریں، وہاں سے اپنے رائٹس لینے کی بات کریں، تو پھر ایک سمجھ میں بھی آتا ہے۔ اب سی پیک سے جو رائٹ لینے کی بات کرتے ہیں، سی پیک تو ایسی چیز ہے، وہ کام کرے گا تو آپ لوگوں کو آپشنز مل جائیں گے، ہم لوگوں کو آپشنز مل جائیں گے، مقامی لوگوں کو آپشنز مل جائیں گے۔ اب چائنا آ کے وہاں پہ سارے بلوچوں کو، کیا بلوچ، میں نہیں سمجھتا کہ ایسے ہیں کہ ان کو خیرات کی ضرورت ہے کہ سی پیک آ گیا اور سب کو جو خیرات مل رہا ہے۔ ابھی ڈیولپمنٹ کے ساتھ جو ہے آپ اپنا کام کریں۔ اب جیسے پورٹ کے اوپر ہم ادھر گئے، جو آفیسرز ہیں ٹاپ لیول کے، سارے بلوچ تھے۔ جی ڈی اے وہاں پہ ایک بہت بڑا ادارہ ہے، بہت زیادہ کام کر رہا ہے، سارے بلوچ آفیسرز ہیں۔ پولیس کے اندر بلوچ آفیسرز ہیں۔ ایسا نہیں کہ بلوچ آفیسرز نہیں ہیں یا بلوچ لوگ نہیں ہیں، یا مزدوری کے اندر یا محنت کے اندر یا ہاسپٹل کے اندر، وہ سارے ادھر ہیں۔ لیکن ہم لوگ کچھ زیادہ بڑا خواب دیکھ رہے ہیں اور فوری دیکھ رہے ہیں۔ بڑا خواب دیکھنا کوئی جرم نہیں ہے۔ دیکھیں، ہر شخص کی دل چاہتا ہے میں بڑا خواب دیکھوں، دیکھیں، لیکن وہ ٹائم فریم بھی اس کے اندر ہو، پورے عوامل کس طریقے سے جا رہے ہیں۔ اب مثال کے طور پہ اگر ہم بلوچستان کی آبادی کو کیلکولیٹ کریں تو ہماری آدھی آبادی تو عمان، مسقط، بحرین، ابو دبئی، انگلینڈ، جرمنی، فرانس، ادھر بیٹھی ہوئی ہے۔ وہ وہاں سے آنے کو تیار نہیں ہے۔ ٹھیک ہے، میں اکثر یہ کہہ چکا ہوں، بھائی، عمان سے آ جائے بلوچ واپس، ادھر بھی رہے، یہاں پہ بھی آ کے انویسٹمنٹ کرے۔ یو اے ای میں بلوچ ہے، بہت بڑے بڑے سرمایہ دار ہیں، وہ ادھر بھی انویسٹمنٹ کرے، ایک دو بلڈنگ یہاں پر بھی آ کے بنائیں۔ تو وہ بلوچ جو اپنے آپ کو بلوشی کہتے ہیں، وہ جو باہر چلے گئے ہیں، کیا ان کی ذمہ داری نہیں ہے کہ وہ اپنے یہاں کے وہ جو لوکل بلوچ ہیں، ان کے ساتھ ان کی ترقی میں کچھ ان کا ہاتھ بٹائیں، کچھ انویسٹمنٹ کریں، کچھ بلڈنگز بنائیں، کچھ ایسی چیزیں کریں؟ فشنگ انڈسٹری تو ویسے ہی چل رہی ہے، اس کو ہائی ٹیک کر دیں، ادھر 2، 3، 4 بلین ڈالرز لا کے لگا دیں، ادھر کے کنسورشیمز۔ ایسا نہیں کہ بلوچوں کے پاس پیسے نہیں ہیں یا بلوچ جو ہے بڑے غریب ہیں، بہت سرمایہ دار لوگ ہیں، لیکن وہ اس ویژن کے ساتھ کام کریں۔ اب گلے شکوے کب تک کرتے رہیں گے؟ اگر گلے شکوے ہی کرتے رہیں گے تو لوگ پھر ہمیں چھوڑ دیں گے، ہمارے پہ توجہ نہیں۔ سر، ہم نے دیکھا کہ جو ایسٹ پہ ایکسپریس وے بنا، گوادر انٹرنیشنل ایئرپورٹ بنا، جو کہ اپنے طرز کا ایک جدید انٹرنیشنل ایئرپورٹ ہے، تو آپ بھی وہاں سرمایہ کاری کر رہے ہیں۔ آپ نے بھی سخت حالات کے باوجود جو ہے، کم وسائل کے باوجود جو ہے، ایک بلڈنگ کھڑی کی گوادر جمخانہ کے نام سے، تو آپ مزید ان کو وسعت دے رہے ہیں، تو کیا آپ کو مشکلات کا سامنا نہیں کرنا پڑا؟ دیکھیے، مشکلات وہاں پہ دو تین قسم کے ہیں۔ ایک تو پانی کی قلت ہے، اگر پانی ہے تو نیٹ ورکنگ نہیں ہے۔ بجلی کی قلت ہے، اگر بجلی ہے تو نیٹ ورکنگ نہیں ہے۔ دوسری بات یہ لیبر کی قلت ہے ادھر، اسکل لیبر بالکل بھی نہیں ہے وہاں پہ۔ چھوٹے مزدور طبقے کے لوگ ہیں لیکن کم ہیں، کام وہاں پہ بہت زیادہ ہے۔ اب ہمارا جو نوجوان ہے وہ اس چیز کو خود اینالائز کرے کہ بھائی وہ کس لیول پہ نیچے آئے گا، ٹھیک ہے، کہاں پہ آ کے اس کو کام پکڑنا ہے، پھر اوپر جانا ہے وہاں سے۔ اب ہر کوئی ڈرائیونگ سیٹ پہ نہیں بیٹھ سکتا، کیونکہ ڈرائیونگ سیٹ پہ بیٹھنا جو ہے نا، اس کے لیے اسکل کی ضرورت ہے۔ آپ کو ایک ہنر آئے گا تو پھر آپ ڈرائیونگ سیٹ پہ بیٹھیں گے۔ تو مشکلات ہیں اپنی جگہ پر، اور ہم ان مشکلات کا جو ہے وہ سد باب کر رہے ہیں۔ اور میں سمجھتا ہوں، being a son of soil, being a son of a Baloch, being a son of a Gwadar, Makran, Balochistan, eventually Pakistan, تو میں تو ادھر کام نہ کروں اور صرف باتیں کرتا رہوں تو مجھے تو زیب نہیں دیتا یہ۔ مطلب مشکلات ہیں لیکن کام ہو سکتا ہے۔ کام ہو سکتا ہے، بالکل، ہر چیز ہو سکتی ہے وہاں پہ۔ آپ نے ایک مثال قائم کی، ایک بلڈنگ کھڑی۔ ایک پورا کلب بن گیا، وہ صرف بلڈنگ نہیں ہے، وہ ویژن ہے۔ دیکھیں، آپ ایک بات سمجھیں، یہ میں تمام آپ کے پروگرام کے توسط سے تمام بلوچ نوجوانوں کو میسج دے رہا ہوں، اس بات کو سمجھیں۔ ہم نے گوادر جمخانہ کی بنیاد رکھی۔ اس وقت ہمارے پاس 3 سے 4 ہزار ممبرز ہیں، ٹھیک ہے۔ ہمارے پاس تقریباً 70 کلبز کے ساتھ ایفیلیشن ہے، جس کے اندر کوئی 30 یا 40 ملک آتے ہیں۔ نیشنل اور انٹرنیشنل۔ نیشنل اور انٹرنیشنل۔ نیشنل تو اپنے پاس پاکستان کے تمام بڑے شہروں میں، چھوٹے شہروں کے کلبز ہیں، وہ ایفیلیٹڈ ہیں۔ انٹرنیشنل، وہ جو انٹرنیشنل کلب ہیں، وہ گوادر کے نام پہ آ رہے ہیں، گوادر ہم سے ایفیلیٹڈ کر رہے ہیں کہ کل گوادر ڈیولپ ہوگا تو ہمیں وہاں پہ بیٹھنے کا، اٹھنے کا، کھانے کا، پینے کا جو ہے ایک مدد مل جائے گی ہمیں۔ لوکل انویسٹر ہے، لوکل بزنس مین ہے، جو ہمارا ممبر بن رہا ہے، وہ بھی یہی سوچ رہا ہے۔ تو یہ سب لوگ جب آ کے ادھر کام کریں گے، انڈسٹریلائزیشن ادھر ہوگی، تو جابس، میں تو کہتا ہوں لوگ کم پڑ جائیں گے، جاب زیادہ ہو جائیں گی۔ تو اس طرح کی سچویشن کے اندر جو ہے مستقل کام کرنے کی ضرورت ہے، نہ کہ گلے کریں اور شکوے کریں۔ Thank you sir, بہت شکریہ۔ مڑاداریں چاروکاں، احمد اقبال بلوچ صاحب انچو گپ تران کنگا، آئی گوشگ ہمیش کہ ویژن کہ استیں آ باز ضروری ہیں، تو سخت حالات باوجود کہ استیں ما اودا گوادر جمخانہ کلب جوڑ کتا، تو گوادر ڈیولپمنٹ بوگائیں، سرمایہ کاری بوگائیں، چائنا انویسٹمنٹ اودا موجود ہیں، لہتے مشکلات استاں، بلے مھلوک ءِ کہ استیں ریزرویشن ءِ خدشات استاں، بیسک فیسلٹیز ءِ حوالہ چونکہ آ میونسپل کارپوریشن ءِ کمیٹی ءِ کاراں یا دومی نیمگا حکومت بلوچستان ءِ کاراں، تو بایدیں آ وتی کاراں بکن۔ مڑاداریں چاروکاں، چونکہ ما ادا چائنیز قونصلیٹ کراچی ءَ موجود ایں، تو مروچی چائنی ایمبیسی ءِ نیمگا، قونصلیٹ ءِ نیمگا تو نوکیں سال ءِ درگت ءَ یک مراگشے برجم دارگ بوگا ایں، تو ادا زند ءِ جتائیں پڑاں سیادی داروکیں مردم موجود ایں۔ تو اے درگت ءَ سینئر صحافی، کراچی پریس کلب ءِ سابق صدر سعید سربازی صاحب کہ آ موجود ایں، آ وت ہم چائنا ءَ آئی ءَ وزٹ کتا، تو صحافت ءِ حوالہ ءَ یک مزن نامے، گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم سعید سربازی صاحب۔ وعلیکم السلام۔ سر، باز منت واریں۔ تو سر، انچو کہ مروچی ما ادا چائنیز قونصلیٹ ءَ موجود ایں، چونکہ تو ہم چائنا ہم شتگے، پاکستان و چائنا ءِ تعلقات ءِ حوالہ، سی پیک ءِ حوالہ تئی مزنیں دسترسی۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ چائنا بلوچستان ءِ حوالہ، سی پیک منصوبہ، گوادر پورٹ، تو ایشی ءَ چے چے وڑیں ڈیولپمنٹ یا نف یا فائدہ بلوچستان ءَ رستا، آؤکیں وھد ءَ چے چینجز کہ سی پیک ءِ فیز 2 ہم بندات بوگی؟ منتواراں وتی الطاف جان کہ تو ترا خبرے کہ چائنیز جو قونصل جنرل کراچی ءِ توکا، اے وقتاً فوقتاً جو استے مردمانا دا توار کا۔ مرچی ما اگر آتکگے تو دا چائنا نیو ایئر میڈیا ریسپشن ایشانا صرف جرنلسٹانی واسطہ ایر کتا۔ اچھا، دومی تو گپ منی چائنا وزٹ ءِ حوالے سے گو، چائنا وتی جو استے نا، باز اکانومی باز ڈیولپ کتا، آئی ءَ وتی جو استے دنیا ءِ توکا ما سمجھا کہ اے وقت ءِ توکا سیکنڈ لارجسٹ اکانومی ہے۔ اور بلوچستان ءِ پرسپیکٹ ءَ ما انگا سمجھاں کہ اچو وش ءِ توسط ءَ چہ ما لوٹاں کہ ما زیادہ سے زیادہ شانہ انوالو بکنیں کہ اودا ڈیولپمنٹ جو بلوچستان ءِ استے آ پیم نہ بیتا۔ ما سمجھاں کہ آ پیم جو اودا جو چائنا ءَ جو مطلب آئی بنیادی وجہ ایشے کہ ما سمجھاں کہ وش ءِ علاوہ جو نیشنل جو میڈیا ہے، آ خاص کر اے گپانا نہ جاں کہ اودا جو استے چائنا ءَ ما بایدے اودا مئی مخلوق اودا گائیڈ بکاں کہ اودا چے چے ایکسپلوریشن بیت کناں کہ اودا جو مردمانی واسطہ جو استے کار چے بیگ لوٹی۔ خاص کر ما اگر گوادر ءَ بروئے تو گوادر ءَ بھی جو استے نا ما گندے کہ اودا بھی بیسک ایمنیٹیز آنی مسئلہ ہے، بیسک نیڈز نیستاں۔ اور اگر چائنا ءَ کار کتا، ویل اینڈ گڈ، شریں کار کتا کہ اودا ایئرپورٹ جوڑ کتگی، ڈیپ سی پورٹ بھی جو استے، لیکن آئی انگا تک مارا افادیت ظاہر نہ آئے گا کہ اودا جو بلوچستان ءِ مردم آ آئی ءَ چہ جو استے فائدہ چست بکناں۔ تو باید ہمیشہ کہ مئی شمی تئی بھی فرض ہے، مئی بھی فرض ہے کہ ما آئے نا چائنیزانا، مطلب اودا جو حکومت ہے یا اودا ما بگوشے کہ تو زیادہ سے زیادہ انویسٹمنٹ بکناں، اودا زیادہ سے زیادہ جو استے کار بکناں، تاکہ جو استے اودا جو بلوچستان ءِ محرومی ہے یا احساس کمتری آ ختم بہ بی۔ سر، انچو کہ ما گندگا کہ یک بلوچستان ءِ حوالہ پرسپیکٹو گپ، انچو کہ تو گپ کو بیسک نیڈز ہیں، بنیادی مسئلہ مردم، خاص طور پر گوادر سٹی کہ ہستیں، سی پیک ءِ محوریں گوادر پورٹ اودا موجود ہیں، تو اودا مھلوک ءِ بازیں مسائل مشکلات ہیں۔ تو یک ریزن ہمیش کہ چائنیز کہ ہستیں آنی سرا باز رندا اٹیک بوتا یا اودانی انٹرسٹ ختم بوتا۔ ایشی شما چہ پیم چارے کہ چائنیز ٹارگٹ کنگ تو اما میگا پروجیکٹس کہ ہستاں یا بلوچستان ڈیولپمنٹ چائنا نیمگا سست روی شکار بوتا، اے چونے مزن ریزن ایشی تو چہ پیم چارے؟ اے بچار لا اینڈ آرڈر ءِ مسئلہ ہے تو ایشی ءَ جو استے باید جو اودے مسائل استاں، ما سمجھا کہ اودے مسائل حل کنگ بہ بانا۔ اودے مسائل ایشاں کہ اودا بازیں ایشوز استاں کہ آ کانفلکٹ زون اے وقت توکا۔ تو ظاہر ہے کہ اودا جو استے کانفلکٹ زون اے توکا ترا یک پولیٹیکل ریکنسلیشن اے کنگ لوٹی۔ اور پولیٹیکل ریکنسلیشن اور جب تک نہ بی اودا سیاسی مسئلہ حل نہ با، تو ما سمجھا کہ اے درو جو چیزاں اے ختم نہ با۔ درستاں چہ مستریں ایشے کہ اودا اگر پولیٹیکل اسٹیبلٹی بے، اچھا، پولیٹیکل اسٹیبلٹی چون کہ اودے مردمانی یک پرانے ایشو استے، باز پرانے، جب پاکستان بنتا یہ چہ رند یک ایشو ہے ریسورسز انی۔ کسانے مطلب یک مثال دیاں، گیس ہے جو سوئی ءَ چہ دراتکا، آ گیس ءَ پورا پاکستان ءِ اکانومی ڈیولپ کتا، لیکن ما گندے کہ آئی ءِ جو ثمرات آں، آ بلوچستان ءِ مردمانا نہ ملتگاں۔ آئی ءِ خواہ بھی کوئی بھی ریزن بیت کنا۔ آئی ءِ علاوہ دگہ ریسورسز ہستاں، مائنز ہستاں، ریئر ارتھ ہستاں اودا۔ اچھا، تو وت بھی چارے کہ اودا فرض کن گوادر ہے، پسنی ہے یا اور ادے تو اگر مثالہ زیلے، ادا سی فوڈ جو ما ایکسپورٹ کنگا ہے، ہائی کوالٹی ہے سی فوڈ ہے۔ اودا لیکن ما گندگا ہے کہ آ بزگ می فشرمین ہستاں، آیانا جو استے آئی کوئی فائدہ نہ مل لگے، بلکہ یہ جو مزنے مزنے مردم آں جو پاکستان ءِ ڈنا چہ کایاں، آ جو استے مزن ایکسپورٹر آں، آیانا فائدہ مل لگے۔ تو من سمجھا کہ اودے مردمانا آئی بینیفٹ جو استے جال تک ملگ لوٹی اور آئی واسطہ پولیٹیکل اسٹیبلٹی مسٹ ہے۔ تو سر، چونکہ بازیں میگا پروجیکٹ ہستاں یا فلیگ شپ پروجیکٹ پنجاب ءَ لگتگ، تو یہ یک تاثر ہے کہ مردمانی ذہن ءَ خاص طور پر بلوچستان ءِ یا مکران ءِ گوادر ءِ کہ ادرو پروجیکٹ پنجاب ءَ شفٹ کنگ بوتگاں، گوادر ءِ واسطہ اچ نے، بلوچستان ءِ واسطہ اچ نے۔ اگاں ہمے وڑیں منصوبہ بلوچستان ءَ گوادر ءَ مکران ءَ جنگ بنت تو شما چی سرپد بے، چونیں یک مثبت تاثرے پیدا بی بلوچستان ءِ مھلوک ءِ تہا؟ الطاف، ہمے گپ ہے نا، ہمے کویشچن ہے کہ اے پروجیکٹ پرچے بلوچستان ءَ پرچے جنگ نہ باں۔ آ تو ہمے بلیم کنا کہ ادھر لا اینڈ آرڈر جو ہے صورتحال صحیح نہ ہے۔ اور لا اینڈ آرڈر ہے صورتحال جب صحیح نہ بی، جب چائنیز جو ہستاں، آ باز انویسٹر حساس ہاں۔ ظاہر ہے اودا کوئی اٹیک بی یا کوئی چیز بی تو ظاہر ہے اودا آ نیا یا کار نہ کنا، لیکن یہ حکومت فرض ہے کہ اودا جو ہستے نا، لا اینڈ آرڈر بکاں اور اودا جب یہ درو چیز اودا بینیفٹ اگر ملنا فرض بکاں تو بچار روڈ انفراسٹرکچر ہے، روڈ اودا بالکل نیستاں، ہیلتھ بالکل نے، ہیلتھ ایجوکیشن نے۔ تو سر، اے گپانا جب تک تو اودے مسائل آں یا اودے اگر انویسٹمنٹ چائنا کنگ لوٹی تو چائنا یا تو اودے کمیونیکیشن لوٹی نا، تئی کرا نہ نیٹ آ، نہ تئی کرا روڈ انفراسٹرکچر آ، تو اودے انویسٹمنٹ کئے کنتے؟ بالکل۔ تو سر، چونکہ میں ایک گندگا ہیں کہ گوشگ ہمے بوگا ہیں کہ امریکہ ہستیں، آ پسنی ءَ یک پورٹے جوڑ کن، جو ریئر ارتھ منرل ہے تو گپ جا کہ آ جو ہستیں ریئر ارتھ منرل ہم رسائی کن، تو ما گندیں کہ چند میل ءِ سرا گوادر پورٹ ءِ چائنا موجود ہے، دوئیں طاقت ادا موجود باں، تو بلوچستان کجا اوشتی؟ بچار پیسرا بھی پسنی ءِ سرا ما سمجھا کہ فورن کمپنیاں نا کار کتا، پورٹ بنینتا، جو کسانے جیٹی بیتا یا، تو اگر امریکن انٹرسٹ ہستے واقعی، تو یہ شریں گپے کہ اودا جو ہستے آئی ڈیولپ بکاں، ظاہر ہے اودا روزگار مردمانی واسطہ بنی۔ اگر کوئی بھی، اگر امریکہ بھی، چائنا بھی یا کوئی بھی ملک ہے اودا کہ اگر عوام ءِ بینیفٹ ءِ واسطہ کار کاں، ماشا موسٹ ویلکم ہے، لیکن پدا ما ہما برا کنا کہ پولیٹیکل اسٹیبلٹی از امپیریٹیو اور اسینشل ہے، آئی ءِ بغیر ہچ بھی بیت نہ کاں۔ بالکل، باز باز منت واریں۔ مڑادار چاروکاں، چونکہ سینئر صحافی سعید سربازی صاحب گپ و تران کنگا، گوشگا کہ پولیٹیکل اسٹیبلٹی کہ استے باز ضروری ہے، چونکہ بلوچستان ءَ پولیٹیکل عدم استحکام، سیاسی عدم استحکام ءِ سبب ءَ بازیں چیز کہ استاں آ ڈیولپ بوگا نہ آں۔ تو لا اینڈ آرڈر کہ استیں یک مزنیں ایشو ای، تو چرشی ءَ چہ انویسٹمنٹ آ وڑا بوت نہ کاں، یک پرامن ماحولے ءَ بی۔ انچو کہ مروچی چائنیز قونصلیٹ ءَ ما گندگائیں کہ نیو ایئر میڈیا ریسپشن یک پروگرامے کہ نوکیں سال درگت ءَ ہر سال ءَ چائنا، چائنیز کہ استاں وتی قونصلیٹ ءَ شہر ءَ داراں۔ تو اے حوالہ ما گیشیں مردماں گپ و تران کنیں۔ مڑادار چاروکاں، چونکہ ما چائنیز قونصلیٹ ءَ کراچی ءَ موجود ایں، تو Chinese new years media reception کہ استیں، چونکہ ہر سال نوکیں سال درگت ءَ چائنا قونصلیٹ نیمگا برجم دارگ بی۔ تو چائنا کہ استیں، سرمایہ کاری ءِ حوالہ یا بلوچستان ءَ چونکہ سی پیک ءِ حوالہ چائنا ءِ مزنیں کردارے۔ تو ما گندیں کہ بازیں مئے بلوچستان اسٹوڈنٹس کہ استاں، آ فیلوشپ ءَ رواں، چائنا ءَ بازیں یونیورسٹیز آں داخلہ زوراں، مختلفیں پروگرامز ہوار باں۔ تو ما وتی گپ و تران ءَ دیاں بریں، مروچی یک بلوچستان ءَ تعلق داروکیں یک صحافی کہ آ وت ہم چائنا ءَ شتا، آئی ءَ فیلوشپ کتا، آ صحافت ءِ پڑا کار کنگا ایں، آئی ءَ گیشیں گپ و تران کنیں۔ دانش مراد کہ آئی چائنا ءِ دورہ کتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دانش، تئی باز منتوار۔ منتوار ایں کہ تو مروچی مارا وھد دیگ ءَ ئے۔ تو ما چائنیز قونصلیٹ ءَ موجود ایں، چونکہ Chinese new year media reception ترا ہم انوائٹڈ ہے۔ تو بنیادی طور ءَ شما جو ہستیں دنیا ءِ توکا چائنا کہ ہستیں آئی ءِ کردار ءَ چے وڑا چارے، سرمایہ کاری، ڈیولپمنٹ، شما چائنا ہم وت شتگ ات، فیلوشپ کتا، شما چائنا چون دیستا؟ اگاں ما گوشن کہ مینز آدا باز گپ ما کرت کنان، لیکن کم وشی می ما شمارا مثال دیان کہ چائنا ڈیولپمنٹ صرف اے ڈول۔ ما یک ایشیا دیہات شت آدا ما انچم یک مردم گوشتا کہ یار، ادا لوڈ شیڈنگ بی نہ بی، مطلب اے سوال ما جست کرتا۔ آ اے لفظ، بالکل، آ اے لفظ ناواقف بوتا۔ تو ایشی نون بچار کہ ایشی کجام لیول ہے ایشی ترقی۔ تو ایشی ترقی باز دیما شت۔ Development, in terms of development, in terms of education, in terms of scholarships, in terms of economy, in terms of revenue, اے باز دیما شت، اے درائے چیمیانی والا۔ باقی ایش تا کہ مئی واسطہ اے دا اے استا کہ ما نون ایشیا گون نندان، ایشیا گون سبق زیران کہ چون چائنا ایک فاسٹ اے ڈول ترقی کرتا۔ تو مطلب مینز اے دا گپ باز ہے، لیکن مختصر ہمیں ڈول ہیں کہ ما ایشیا ترقی نون جست کنن کہ شمئے ترقی کہ فاسٹ چون کرتا اور اے ٹریک ما ہم وتی کار اسٹارٹ کنن تو شاید اگر چیمی بی پدا مئی مردمانی اے ڈولا نہیں کہ ما اے ڈول فاسٹ ترقی کنن، مرا نہ لگی۔ تو یعنی شما دا فیلوشپ کتا تو چائنیز حکومت کسنی آئی شمارا چے وڑا فیسلیٹیٹ کتا ہوتا؟ آ وتی مردم اون کنی، آ وتی بزنس کمیونٹی اون کنی، وتی اسٹوڈنٹس اون کنی، دا گورنمنٹ، مئی گورنمنٹ نی حال اے ڈول نے۔ درائے مزن گپ اے ڈول یادا کہ آ وتی اسٹوڈنٹس آنی، وتی بزنس کمیونٹی ءَ، وتی درائے کمیونٹی ءَ اون کناں، ایشی ءَ سہولت دیاں اور باقی چیمیانی والا گورنمنٹ اوریجنلی طور پر وتی مات ءِ کردار ادا کناں۔ پدا مطلب افسوس اے ڈول کہ اے ڈولانی مطلب شے میں اور چیمی مارا نہ ملی اور نہ رسی۔ تو سر، انچو کہ ما اے ہم گندگاں کہ یک تاثرے موجود ہیں کہ سی پیک ءِ محور گوادر ہیں، بلوچستان ہیں، بلے ڈیولپمنٹ اودا مردم ءَ گندگ نبی، درستیں فلیگ شپ پروجیکٹ کہ استاں چائنا، سوری، پنجاب ءَ گندگ باں۔ تو شما بنیادی طور اے سوال چے وڑا چست کتا؟ شما وت ایشی ءَ چے پیم ءَ چارے کہ بلوچستان ءَ ڈیولپمنٹ نہ بوگ ءَ یا سی پیک ءِ فیز 2 اسٹارٹ ہیں تو بلوچستان ءَ آئی چے فائدہ رسی یا فیز 1 ءَ بلوچستان ءَ آ وڑیں میگا منصوبہ گندگ نہ بی جو مھلوک ءِ توقعات بوتگ؟ This is just a joke in front of me. اے مذاق ہے۔ پرچہ کہ اگر گوادر، سی پیک ءِ مرکز گوادر ہے تو پرچہ گوادر ءِ معاملہ اے ڈول نے؟ آدا صاف آپ نے، آدا دیگہ معاملہ نے، آدا سڑک نے، تو مطلب اے انچو صرف ٹاک آنی گپے، باقی اے فائدہ نے۔ اور نہ اے سی پیک آنی ما، مے بی ما غلط بیان، لیکن مارا نہ لگے گا کہ سی پیک گوادر مخلوق واسطہ است۔ مطلب ایشی وجوہات چی؟ باز وجوہات است۔ مطلب شمارا زمین چیمی نظر بی آتک نہ کہ؟ نہ۔ پنجاب اور باقی صوبہ ما مطلب تعصب نہ کناں، لیکن ما اے گوشاں کہ اگر سی پیک مرکز گوادر ہے تو گوادر پرچے اے ڈول بیکورڈ ہے؟ لیکن چائنا جو ہستیں، یک انٹرنیشنل ملک، عالمی طاقت یا دنیا جو ہستیں انویسٹمنٹ کنگا ہیں، تو آ ایشی چے پیم چاری؟ شما چے دیستا؟ شما چے کوسچن سوالات بوتگ، آنی چے جواب داتا؟ شما گپ بالکل درست ہے، لیکن چائنا انٹرفیئر کرت نہ کنے، پرچے کہ پاکستانی سوورنٹی است۔ چائنا ڈائریکٹلی انوالو نہ بی اگے، پرچے کہ چائنا اے ڈول بی، چائنا وتی سجیشنز دیا، پدا منظوری اور government of China, government of, sorry, government of Pakistan a implement کنی ہے چیمی ءَ۔ فار ایگزامپل، ادا ڈیولپمنٹ منسٹر، پی اینڈ ڈی منسٹر احسن اقبال، آ پرچے کرت نہ کنے کہ یار، this project is good for Balochistan, not for Punjab. اور دیگر چیمی، مطلب چائنا ڈائریکٹ انوالو نہ، because of the sovereignty of Pakistan. مطلب چائنا وتی کردار ادا کنگ لوٹی، ذمہ دار کستی پاکستان حکومت ہے۔ مطلب پاکستانی حکومت اے ڈول کنے کہ اگر پاکستانی حکومت نیڈ، پاکستانی حکومت گوشے کہ یار ما جوان کناں تو کا کرت کنے، لیکن آ ایشی نظر بلوچستان زیادہ پنجاب اور باقی فیڈرل ٹیریٹری اور باقی جگہ است۔ ٹھیک ہے، باز باز منت وار دانش۔ مڑدار چاروکاں، دانش مراد کہ آ وت صحافی، آئی فیلوشپ کتا چائنا، جو کہ چائنا اور پاکستان ءِ تعلقات اور سی پیک منصوبانی حوالہ گپ و تران کنگا۔ مڑدار چاروکاں، ما چونکہ دا چائنیز قونصلیٹ ءَ موجود ہیں تو گپ و تران سینئر صحافی آہاں گوں کنگا ہیں کہ مروچی چائنا ءِ نیمگا اے چائنیز نوکیں سال ءِ درگت ءَ مراگش برجم دارگ بوگا ہیں۔ تو مبشر میر صاحب سینئر جرنلسٹ ہے، آئی ءَ گوں وقت ءَ گپ و تران کنیں۔ السلام علیکم میر صاحب۔ وعلیکم السلام، کیا سر، چونکہ چائنا اور پاکستان کے ریلیشن شپ کے حوالے سے ادھر بہت بات ہوئی، تو یہ پروگرام جو ہے سال 2026 کے حوالے سے، نیو ایئر کے حوالے سے جو چائنیز قونصلیٹ نے منعقد کیا، تو بنیادی طور پر آپ کیا سمجھتے ہیں کہ 2026 میں چائنا اور پاکستان کے ریلیشن شپ میں کس حد تک مزید بہتری آئے گی اور سی پیک فیز 2 جو ہے کس حد تک فائدہ مند ہوگا بلوچستان اور پاکستان کے لیے؟ بہت شکریہ۔ اور سب سے پہلے تو یہ ہے کہ ہم مبارکباد پیش کرتے ہیں اپنے چائنیز برادرز کو اور سسٹرز کو ان کے نیو ایئر کے آغاز پہ، اور ہر سال وہ اس ڈے کو جو ہے اچھی طرح سیلیبریٹ کرتے ہیں۔ پاکستان اور چائنا کے ریلیشن جو ہیں، اکنامک سائیڈ پہ دیکھیں، پولیٹیکل سائیڈ پہ دیکھیں، اسٹریٹجک سائیڈ پہ دیکھیں، ہر طرح سے آگے بڑھ رہے ہیں، اور ہر سال جو ہے وہ ہم ایک بڑا مائل سٹون جو ہے اس سے آگے بڑھتے ہیں۔ اور جو ابھی جو فیز 2 چل رہا ہے، آپ کا سوال تھا، تو اس میں پانچ کوریڈورز پہ آپ کو پتہ ہے کام ہو رہا ہے، اور بہت فوکسڈ جو چیز ہے سی پیک کے حوالے سے، وہ گوادر ہے۔ اور ہم چاہتے ہیں کہ جو ایک خواہش ہے، ہر پاکستانی کی خواہش ہے کہ چائنا گوادر کو مکمل طور پر جو ہے وہ ڈیولپ کرنے کے حوالے سے پاکستان چائنا کا ایک اچھی انڈرسٹینڈنگ جو ہے وہ آگے آنی چاہیے۔ اور پاکستان گورنمنٹ نے یہ دیکھ لیا ہے کہ جو پروجیکٹس چائنا نے سٹارٹ کیے، وہ خواہ بجلی کے کارخانے ہوں یا روڈز بنانے کے ہوں یا کوئی اور بھی پروجیکٹ ہو، تو اس میں خاص طور پہ بجلی کے جو اٹامک کے پروگرام ہیں، تو وہ سارے چائنا نے کمپلیٹ کیے ہیں۔ لیکن گوادر میں جو ابھی ایئرپورٹ بنا ہے، تو ابھی اسے فنکشنل کرنا ہے اور اس میں ہمیں جو ہے بڑی محنت کی ضرورت ہے۔ تو اس لیے تو ایک بڑی یونینیمس رائے ہے بہت سے پاکستانیوں کی کہ ہمیں چائنا کو بہت زیادہ جو ہے امپاور کرنا چاہیے گوادر کے حوالے سے، تاکہ وہاں پہ جو پورٹ ایکٹیویٹیز ہیں اور ایکسپورٹ پروسیسنگ زون ہے، ایئرپورٹ ہے، اس کا ایکسپو سینٹر ہے، یا وہاں پہ دیگر جو سسٹینیبل ڈیولپمنٹ کے پروجیکٹس ہیں، صاف پینے کا پانی ہے، وہ سارے جو ہیں وہ فنکشنل ہوں۔ تو اس کے لیے ضروری ہے کہ 2026 جو ہے اس کو اس حوالے سے ہی جو ہے وہ لیا جائے کہ گوادر جو ہے اس کو ہم نے ڈیولپ کرنا ہے اور ہر صورت، ہر قیمت پر اس کو ڈیولپ کرنا ہے۔ یہ ہماری بقا کا ایک بہت بڑا راز ہے اس میں۔ بالکل سر، آپ نے درست فرمایا، گوادر کو ڈیولپ کرنا ہے۔ گوادر انٹرنیشنل ایئرپورٹ جو جدید طرز کا ایئرپورٹ ہے، وہ بن گیا، ایسٹ بے ایکسپریس وے بن گیا، گوادر پورٹ جو ہے بھی فنکشنل ہے۔ چائنا انویسٹمنٹ کر رہا ہے، چائنا اپنا کردار ہے، تو اس میں حکومت پاکستان کی کچھ ذمہ داری ہے، اس کو آپ کیسے دیکھتے ہیں؟ میرا خیال ہے کہ جو میری آبزرویشن ہے، اس میں کچھ چیزیں ہم اپنے ذمے لیتے ہیں، لیکن جو ہمارے ذمے ہوتی ہیں، اس میں ڈیلے بہت زیادہ ہے۔ اس میں کوآرڈینیشن کا فقدان ہو سکتا ہے اور دیگر کچھ بیوروکریٹک ہرڈلز جو ہیں، وہ ہمیں زیادہ نظر آتی ہیں، اور اس کو عبور کرنے کے لیے جو ون ونڈو آپریشن ہے، گورنمنٹ کو اس کے اوپر کام کرنا چاہیے کہ جو انویسٹمنٹ بورڈ ایسا جو ہمارا ہے، جو خاص طور پہ جو سی پیک ونڈو ہے اس کی، اس کے اندر کوئی ہرڈلز جو آتی ہیں، اس کو عبور کرنے کے لیے جو بڑے لیول پہ، پرائم منسٹر لیول پہ جو ہے، اس کو دیکھا جانا چاہیے۔ اور ان بیوروکریٹک ہرڈل کی وجہ سے ہی ابھی تک مجھے تو ڈیلے نظر آ رہا ہے، اس کے بغیر اور کوئی وجہ نظر نہیں آتی۔ تو آپ سمجھتے ہیں کہ ڈیلے جو ہیں ایک حد تک ٹھیک ہو سکتے ہیں اور گوادر کو بالکل فوکس کیا جائے گا؟ اس میں بہت بڑی ذمہ داری جو ہے وہ میڈیا کی بھی ہے اور اس کے علاوہ بلوچستان گورنمنٹ کی ہے، اور بلوچستان گورنمنٹ جو ہے وہ ہمیں سی پیک کے اوپر بہت زیادہ گفتگو کرتے ہوئے یا جو ان کے ذمے کام ہے ان کو کرتے ہوئے نظر نہیں آتی۔ ایک خاص طور پہ جو ایک سکول، ٹیکنیکل سکول بنایا گیا تھا، اور وہ ٹیکنیکل سکول گورنمنٹ آف بلوچستان نے اس کو جو ہے وہ فنکشنل کرنا تھا، لیکن ہماری جو معلومات ہیں اس کے مطابق وہ اس طرح فنکشنل نہیں ہوا جس طرح اسے ہونا چاہیے تھا۔ اس میں بلوچستان گورنمنٹ کی سستی کہہ لیں، اور کسی حد تک اگر میں یہ کہوں کہ وہ نااہلی بھی ہے تو کوئی بری بات نہیں ہے۔ اور دوسری بات یہ تھی کہ دیکھیں، گوادر کے عوام کا رائٹ ہے کہ انہیں پینے کا صاف پانی جو ہے وہ بالکل ارزاں ملے، اور اس کے لیے ڈیسیلینیشن پلانٹ کا منصوبہ تھا، جو میرا خیال ہے ابھی تک جو ہے اس کے اوپر صحیح کام نہیں ہوا، جبکہ ہم نے اس کے لیے بھی انتظار کر رہے ہیں کہ اس سے بھی ہمیں کوئی امداد کی صورت میں بنے۔ تو یہ گورنمنٹ آف پاکستان اور گورنمنٹ آف بلوچستان دونوں کو جو ہے وہ ایفیشنٹ طریقے سے جو اپنے ذمے لیے ہوئے کام ہیں ان کو مکمل کرنا چاہیے۔ بہت شکریہ میر صاحب، بہت شکریہ۔ مڑادار چاروکاں، مبشر میر صاحب سینئر جرنلسٹ ءِ گوشگ ہمیش کہ چائنا انویسٹمنٹ کنگائیں، گوادر انٹرنیشنل ایئرپورٹ، ایسٹ بے ایکسپریس وے، گوادر پورٹ، دگہ منصوبہ کہ استانی سرا کار بوتا کمپلیٹ ہاں، بلے حکومت پاکستان، حکومت بلوچستان نیمگا چیزے کوتاہی کمزوری استاں تو آنی نیمگا توجہ دیگ بی۔ داں وھدے کہ آ فوکس کنگ نہ باں، نیمگا توجہ دیگ نہ بی تو معاملات کہ استیں ٹھیک بوت نہ کناں۔ مروچی ما گندگائیں کہ گوادر پورٹ کہ استیں فنکشنل ایں، گوادر ایئرپورٹ کہ استیں آ یک حدے تک فلائٹ آپریشن ہم بوتا، بل دومی نیمگا جیڑہ ایشیں کہ پاکستان حکومت کہ استیں آئی ءَ فوکس کنگی ایں کار، وتی کارپد پیش دارگی ایں۔ اور دومی نیمگا ما اے ہم گندگائیں کہ مروچی نوکیں سال درگت ءَ مراگش برجم دارگ بوتا، تو ما امید کنیں کہ 2026 کہ استیں، آ سی پیک ءِ فیز 2 ءِ حوالہ بلوچستان ءِ یا گوادر ءِ حوالہ کہ مزنیں پیشرفتی بی و یک اہمیں سالے ثابت بی و ہما بنیادی جیڑہ کہ مہلوک ءَ درپیش آں، آہانی گیش و گیوار کنگ ءَ چائنیز حکومت، حکومت پاکستان ءِ ہمراہ یک جوانیں کردے ادا کنت۔ من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔ بچاریں مراگش بزاناں پنچ شنبے، درشنبے ءَ شپے ساہت 8 ءَ ایوکا وش نیوز ءَ۔